السلام علیکم و اللہ وبرکاتہ وعلیکم السلام و رحمت اللہ حضرت میں قاری یاسین بول رہا ہوں اچھا قاری یاسین صاحب یہ ہے جی الحمدللہ للہ آپ خرید سے ہیں حضرت اللہ کا شکر ہے اللہ کا شکر جی حضرت بات دو منٹ بات کرنا چاہتا ہوں اچھا ٹھیک ہے جی جی حضرت مسئلہ یہ ہے کہ بنگال میں تو ایک فرفرا شریف ہے اور دوسری بی بھی ہے تو کچھ ایک فرفرا کا محلہ تھا ہمارا دعوت تھا جلسے کا تو اس میں جلسہ ہوا تو میں اس, وہاں پر ان لوگ کا کوئی مقرر تھا جو میں جب اسٹیج پہ گیا تو وہ کھڑے ہو کے قیام کرنے لگا لیکن میں بیٹھا رہا ہوں میں قیام نہیں کیا تو پھر بات وہیں پہ ختم ہو گیا میں تقریر کر کے گھر بھی آ گئے ایک ہفتے کے بعد ان لوگ کا کوئی مقرر اے, جو ہے وہ اسٹیج میں یہ کہا کہ اگر میں اسٹیج پہ رہتا تو لات مار کے اس کو گرا دیتا اسٹیج سے قیام نہیں کیا تو یہ پھر ان لوگوں نے یہ دلیل دے رہا کہ حاجی امداد اللہ وہاں مکی رحمت اللہ علیہ وہ جو ہے قیام کیا ہے آپ سے گزارش ہے کہ آپ کو رائے دے دیجئے اس کے بارے میں ہاں <سؤال> نہیں وہ اصل میں حاجی امداد اللہ صاحب رحمت اللہ علی تو بڑے اللہ والے بزرگوں جی, میں سے جی, ہیں اور ہمارے اکابر کے شیخ جی, ہیں جی حضرت تھانوی جی. کے بھی حضرت مولانا گنگوہی جی, جی, کے بھی حضرت مولانا جی, قاسم صاحب کے جی, بھی جی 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 لیکن وہ اس معاملے میں ان کے ہاں تسامو تھا وہ جی, جی. ہوا کرتا ہے ایک دفعہ کچھ لوگوں نے حضرت گنگوی سے کہا بھائی تم ایسے کہتے ہو تمہارے پیر صاحب کے یہاں تو میلاد وغیرہ ہوتی ہے جی تو حضرت گنگو رحمت اللہ علی نے فرمایا ان کو کہ بھائی مسئلہ تو حاجی صاحب کو پیر صاحب کو ہم سے ہی سوچنا پڑے گا ہم مسئلہ پوچھنے کے لیے ان سے بیعت نہیں ہوئے ہم ان سے بیعت ہوئے ہیں اس لیے کہ ان کے دل میں ایک چیز ہے یعنی سوز اسے عشق الہی جی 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 اس کے حاصل کرنے کے لیے ہم ان سے بیعت ہوئے ہیں جی تو دوسرے والا خاموش ہو گیا جی تو आ, حضرت حاجی صاحب کے متعلق اس طرح کی باتیں ہیں لیکن وہ خود اپنی کتاب میں لکھ رہے ہیں بھائی ان کو مولانا قاسم صاحب کو مولانا رسید کو جو مجھ سے تعلق رکھتے ہیں ان کو میری جگہ بلکہ مجھ سے افضل سمجھیں اس لیے کہ ان جیسے آدمی اب پیدا نہیں ہوتے ان کی ایک کتاب ضیاء القلوب اصل فارسی میں تھی وہ لیکن اردو میں بھی اس کا ترجمہ ہے اور تو آپ ان کو یہ دکھائیے بھائی جی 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 اور میں نے یہ بتایا کہ اگر کسی نے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کو حاضر ناظر مان لیا اور یہ بھی مان لیا کہ عالم الغیب ہے تو پھر قیام کرنا درست نہیں ہے میں نے یہ بتایا دوسری مرتبہ یہاں تو محبت میزاد ہی نہیں ہے اور یہ قیام میں کرتے ہیں بہت وہاں مسئلہ حاضر و ناظر ہونے کا اگر حضور صلی اللہ علیہ وسلم کو حاضر ناظر مال لیا جاتا ہے تو پھر معراج کا انکار لازم آئے گا جی جی بالکل اطلاع قطیر سے ثابت ہے قرآن سے اور مہراج کی تفاثیر آدھی مشہورہ صحیحہ کے اندر موجود ہے جی کوئی مسلمان معراج کا انکار نہیں کر سکتا ہے جی اور معراج اس کو ہوگی جو حاضر ناظر نہ ہو جب وہ جی ہر ہاں جگہ پر جی موجود ہے تو اس طرح اور معراج کا مطلب کیا ہوگا پھر؟ جی جی, جی, جی بڑی جی حکمت عبدی جی سے سمجھائیے کبھی جی جی بیان میں اس طرح کی کوئی بات ہو جائے جی تان و تشنی سختی تو نہیں ہونی چاہیے یعنی جی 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 حکمت کے سنجیدگی کے ساتھ میں اس طرح کا پہلو ہونا چاہیے جی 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 جزاک اللہ جزاک اللہ جی انشاء ہوگی جی جی ٹھیک ہے آج ایک ہی محفل میں دونوں ایک ہی جلسے میں ہیں آج مرشد آباد میں ایک ساتھ جی سلام کہہ دیا جی جی دو آم یاد رکھیے حضرت آمین آمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جی حضرت آپ مفتی صاحب بول رہے ہیں میں جی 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 مغربی بنگال سے بول رہا ہوں میرا نام قاری یاسین صاحب ہے میں مقرر بھی ہوں تو جی بات یہ ہے کہ بنگال میں ایک مسئلہ کھڑا ہوا کہ قیام کے بارے میں کسی جلسے میں میں کھڑا نہیں ہوا اور وہاں پر کوئی بریلی لوگ تھے تو ان لوگوں نے ہمارے اوپر کافر فتوہ لگا دیا اور دلیل یہ دے رہے کہ حاجی اللہ محاذر مکی رحمت اللہ علیہ انہوں نے قیام کیا ہے اور اپنے کتاب پر لکھا ہے اس کے بارے میں حضرت آپ سے رائے مانگ رہا ہوں کیا قیام کرنا درست ہے یہ بیرلی لوگ جو کھڑے ہو ہے. کے کرتے ہیں ہمارے ہمارے بنگال میں علماء دیوبند جو ہے یہ خاموش بیٹھ کے ہم کو گالی دے رہا لوگ میں میں آکے آکے فیس بک بیٹھ کے دیکھ رہے ہیں کسی کی طرف سے کوئی بات آئی نہیں رہا کیوں خاموش بیٹھا یہ ہم کو پتا نہیں حضرت ہم تو دیوبند سے تعلق رکھتے جی حضرت کس سے معلوم کیا وہاں جی

تو پھر دوسری بار وہ لوگ اناف سانب بک, بک رہے ہیں میرے خلاف لیکن ابھی تک بہت سارے مقرر بھی ہیں ہمارے لیکن کسی نے زبان نہیں کھولی تو اس کے بارے میں حضرت آپ کا رائے لینا چاہتا ہوں میں کہ یہ وہ لوگ نہیں مانتے ہیں اس کو یہ عوامی مسئلہ نہیں ہے جی یہ ہمارے اور بریلویوں کے درمیان اختلافی مسئلہ ہے جی وہ کچھ بھی کہتے رہے ہم تو اس پہ عمل کریں گے اور کسی کے برا کہنے سے کچھ ہونے والا نہیں ہے جی جی جو آپ کا عقیدہ ہے وہ اس پہ جمع رہی گی جی الحمدللہ للہ بس کسی کے برا کہنے سے کچھ ہونے والا نہیں ہے جی لیکن ان لوگوں نے یہ دلیل دے رہا ہے کہ حاجی امداد اللہ محاذ مکی رحمۃ اللہ علیہ انہوں نے کیا کیا ہے وہ قیام کیا ہے تو یہ تو ہم لوگ بھی کھڑے ہو کر نعت پڑھتے ہیں یہ بھی تو قیام ہے جی اس کو لازم سمجھنا کہ بس کھڑے ہو کر ہی نعت پڑھیں گے بیٹھ کر نہیں پڑھی جا سکتی یہی غلط ہو جاتا ہے جی حضرت جی, جی ہم لوگ جہاں بیٹھ کے پڑھتے ہیں نعت کھڑے ہو کے بھی پڑھ لیتے ہیں جی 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 جلسے میں کہیں کہیں کھڑے ہو کے بھی نعت پڑھا جاتا ہے ہر جی جی رزق کرو نماز میں جب درود پڑھا کرے نا تو وہ بھی درود کھڑے ہو کے پڑھا کرے تشاہد میں بیٹھ کے کیوں پڑھتے ہیں جی جی تو کرنا چاہیے جی عالی صاحب جی جی ہے لیکن کوئی کوئی ایسا ہے میرے لوگ جو اس کو درود سمجھتے ہیں کیا اس کو درود درود مانا جائے گا کس کو یہ وہ لوگ جو کھڑے ہو کے نبی کا بائیو ڈیٹا جو بولتے ہیں اور اس کو سلاۃ السلام کہتے ہیں تو اس کو کیا وہ لوگ کوئی کوئی درود مانتے ہیں کہ نبی کے اوپر درود پڑھنا ہے لیکن یہ تو حدیث سے ثابت نہیں ہے کہ یہ درود ہے وہ تو سلام بھی وہ درود بھی نہیں ہے تو صرف اشار کے کلمات جی حضرت جی جی شکریہ جی جیسا کردہ جیسا اللہ آپ کا حیات دراز کرے

আচ্ছা বলছিলাম আমি যেটার জন্য ফোন করেছি যে আপনার অনুমতি নিচ্ছি আমি কলটা কিন্তু রেকর্ড করছি কিছু মানুষ শুনবে আচ্ছা ব্যাপার হচ্ছে যে কয়েকদিন থেকে আপনি শুনেছেন কিংবা দেখেছেন কিনা জানি না মোবাইলে আমি কোন এক জায়গায় জলসা ছিল উলুবেড়িয়ায় তো ফুরফুরাওয়ালাদের কোন একজন বক্তা ছিল আলেম ফালেম লয় অল্প বয়সী ছেলে আমার আগে বায়ান করছিল সে তো আমাকে নিয়ে গেলো স্টেজে তখন সে কে আমি গিয়ে বসলাম সে ক্যাম্প শুরু করলো না আমি আম করিনি জাস্ট তো আমি যখন স্টেজে বসি বায়ান করতে তো আমার কানে কিছু আসতে লাগলো বয়স্ক লোক কিংবা সাধারণ লোক যে দাঁড়ালো না বেদবী করলেই করলো তো আমি তার উত্তর একটা দিয়েছিলাম যে দেখুন আমাকে যারা বেয়াদব মনে করছেন তো দাদা হুজুর পীর কেবলা তো নিজে রেখে গেছেন যে এটা মুস্তাহাব মুস্তাহাসান তো কি করে হয়ে যাবে যদি করে তা ভালো না করলে কোনো দোষের নাই যদি থাকে তাহলে আর কাফের হওয়ার কিছু নাই তো ওইখানেই মিটে যায় আর কেউ কিছু বলে না বায়ান করি দু ঘন্টা আমি চলে আসি বাড়ি তার এক সপ্তাহ পর পরে ওনাদেরই একজন বক্তা তার নাম হচ্ছে সাফেরী সিদ্দিকি আমাকে একজন বায়ানটা পাঠালো কোন এক জলসাই বলেছে আমি যদি ওই জলসায় থাকতাম তো আমি ওকে লাত মেরে ফেলে দিতাম। দ্বিতীয়বার আর একটা বক্তব্যর বক্তা পাঠালো বক্তা সে কাফের ফতোয়া দিয়েছে তার নাম হচ্ছে সাউদ সিদ্দিকী ওদেরই ফুরফুরারই কিন্তু আবার ফুরফুরার কেউ কেউ প্রতিবাদও করেছে যে এগুলো বলা ঠিক হয়নি ওনাকে তো তার পরিপ্রেক্ষিতে আমাদের মানে ওরা কিছু কেউ কেউ দলিল দিচ্ছে যে হাজী ইমদাদুল্লাহ মহাজের মাকি রহমতুল্লাহ আলাই তিনি ই করেছেন কেয়াম করেছেন তো এই এই সম্পর্কে আপনার কাছে আমি মতামত নিতে চাইছি যে আমাদের উলামায় দেওবাদের মতামত কি আমাদের উলামায় দেওবন্দের মতামত এই ব্যাপারে একদম পরিষ্কার যে কিয়াম করা যাবে না প্রচলিত যে কিয়াম এটা করা যাবে না কোরআন হাদিসের কোনো দলিল নাই জি আলহামদুলিল্লাহ জি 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 তার ব্যক্তিগত মতামত ছিল যদি তাদের কোনো কোরআন হারি কোনো কোন দলিল থাকে তারা পেশ করুক যে হ্যাঁ যে যখন আল্লাহর নবীর নামে দরুদ পড়া হবে তখন দাঁড়াতে হবে এরকম আল্লাহর নবী বলেছেন কি সাহাবারা দাঁড়িয়েছেন এরকম যদি কোনো প্রমাণ থাকে তারা পেশ করুক বা কোরআনের আয়ত পেশ করুক হম হম আর আমাদের প্রশ্ন হচ্ছে যদি নবীর নামে দরুদ পরার সময় দাঁড়াতে হয় তো আমাদের মধ্যে যখন পড়া হয় তখন তারাও না কেন না শুধুমাত্র ওই জলসাতে বা মিলাদে যখন নবীর নাম নেওয়া হয় তখনই দাঁড়া অন্য সময় কেউ দাঁড়ায় না জি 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 যদি নবীর নামের সম্মানে দাঁড়ানো জরুরি হয় যখনই তো নবীর নাম নেওয়া হবে তখনই তো দাঁড়ানো দরকার জি জি শুধু একটা সময় শুধু জলসার মধ্যে জলসার স্টেজে বা জলসার মজরিসে তখন দাঁড়ানো হচ্ছে বা মিলাদের সময় দাঁড়ানো হচ্ছে আর অন্য সময় দাঁড়ানো হচ্ছে না কি কারণ না তারপরে যিনি লাদ মারবো বলছেন তিনি তখন বসে জলসা করছেন বসে হাদিস পড়লে তখন তিনি বসে বসেই সাল্লাল্লাহ আলি সাল্লাম বলছেন তো দ্বিতীয় নম্বর আমি যেটা বলেছি ক্লিয়ার করে লি যে কেউ যদি আল্লাহ নবীকে আবার হাজির নাজির মনে করে কিংবা সরাসরি হারাম হ্যাঁ ওটা তো একদম হারাম ওটা তো পর্যায়ে পৌঁছে যাবে কিন্তু এরা ওটা বলে না ফুরফুরাওয়ালারা হাদির নাজির বা সাধারণত বলে না কিন্তু কেউ বলতে পারে বলে সেজন্য হ্যাঁ ওই জন্য আমি ওই কথাটা বললাম না ওরা বলে যে নবীর নামের সম্মানে দাঁড়ানো জি তো আমার প্রশ্ন হচ্ছে যে যদি নবীর নামের সম্মানে দাঁড়ানো হয় তাহলে তো যখনই নবীর নাম নেবে তখনই তো সম্মানে দাঁড়ানো দরকার শুধুমাত্র ওই জলসর শুরুতে বা শেষে বা ওই মিলাদের শুরুতে বা শেষে হবে যখন ওই যখন দরুদ পড়া হবে তখন আর অন্য সময় যখন বসে বসে ওয়াজ যুগ করছো তখনও তো নবীর নাম আসছে নবীর নামে দরুদ পড়া হচ্ছে তখন দাঁড়ানো হচ্ছে না কেন ক্লিয়ার করলি এই যে ওটাকে ওরা নবীর প্রতি দরুদ পাঠ বলছে কিন্তু এটা তো অ্যাকচুয়ালি দরুদ নয় দরুদ দরুন দরুদ বলতে কি সলাত সালাম যাকে থাকবে সেটাকে দরুদ বলা হয় একটা সড়ক পরে ও একটা মতন পড়ে জি জি অনেক অনেক শুকরিয়া জি জাজ্লা ঠিক আছে